السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، صلى اللهم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. إنا لله وإنا إليه راجعون، إنا لله وإنا إليه راجعون. إمانك غالظة أو غالظة يهود كريستان يهود يا إلهي وحكوت المامي فدنا وليال فدنا بفدنا كعلينيا فدنا بفدنا كعلينيا كلما أوقدوا نارا للحرب أطفأه الله. مركز طائف في ذنو دقالك يا ظهوريان إلهي بالدمية هذا الهير مدق هير مدق وهذا إنكار إن يرق إلهي أن حريص تنموي إنكار بيقبال والله بالله تالله هير مدق إنكار بيقبال واشر وضيال وآف السماوات وبلي باس ومعجزة إلهي صومالك صلي ذي مركز فتنة ما أنت لغبحه فتنة كلا إيه هورنا هيا بلاي مركز صومالك لبح هذا لغتبا بلاي كلا أو بلاي عليك عينيا ورب الوحب بلاي كأروس صومالي يقيل أدمغ ليسان على الميل هي هي مدوب على هيك مغلا صومالي عر ميل كلا كم مغلا عر صومالي أي ميل كلا كم مغلا بلد يباسك كونفرت الصومالي أردن بلد كقيقيسة وهي مدوب حورنا هي صومالي وحقيقة وكاني وهي مدوب رمضان بقول الله يا قناة دت كان قال جدود يو قال كعيد دقة لا بد أن قبل بالس بعمل بقول سكير هذا هي رمضان بلاي باص هب يا هلاك شرك خرافات بدعو باطل قال رعنمو ام حاره جامن دل دمن دين دمن هذا وحي مرسى النبي الله محمد صلى الله عليه وسلم هل كاس وحد وجدان نكي مرتد كاها قال كاها وانو انا كشك سرين مرتد مرتد قال انه يهي انا كشك سرين قالك قداش دفن بدو جدان وانين ان دالك هير مدوغا اف السماوات حافت برحلين كسو تشيده قال قال هدي لايك بيد معي انا وشري عيار بيبا هيد ولا ليال ما انت تصور كيف انت السوق قاطي او هكا دغاي نينكا دا صور دو رالي كيا وحلا سمينه وا قال كره دونو لي هيوي هل نكيا وا طاغوت قال وي هدي لايك بيد معي صور كيف انت كانتي يوحو وحو سوق هايستي فنانينتي اريد بيه جري قاركودنا ومشركين قارا قاركنا وكريستان فسادك الصومالي انا وحكا تنبيا ان فسادك الصومالي انا وحكا تنبيا وفنان بانك بانك نجري حان ما انت ان داي يسار انو صور كي هذا الوالد نجيسين هيا عاد كي سالي دي كاس قال كاكا فريا دي ما رك باقي كنت دفاعي قال كاس ان صور كي من تصور دي يا يكو هي سيان يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما بركا سوو تابر هيا نكو تابر هيا صلوا عليه ها بركا سوو صلوا على محمد كسو عندي سكو تابر هيا يا أيها الذين آمنوا
marka kan gaalkaan ba gacanta si taabanaya sallu ala muhammad muusiki baa la garaacay dig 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 la dadki waa la gaalaysiiyey dadka durbaan baa lagu gaalaysiiyey shirk iyo khuraafaat iyo sixir iyo dajl iyo xaaraam iyo xumaan haddii la yifid maayo sallu calayhi wasallimuu taslim maantana isugu soo jawaabay yaan kuu shadaya haddii la yifid maayo galmudug waxay sheegtay in lagu soo qabto maadaama sida ay sheegeen geef aad u geysatay rasuulka arrinta qosl lacnatullaahi calayk lacnatullaahi calayk yaa murtad yaa kaafir ya kuwa qabiilka kugu difaacayana nacrad ha ku dhacdo calayhim maa yastaxiquuna min allah qasar buu ka qaada rag buu haystaa tal buu leeyahay ujeeddada waxay ahayd war ujeeddadu waxay ahayd dowladda in sir kale loo dhigo bala kale in la bumbuuniyo ayay ahayd dilaa kudu in la dhooqan madaxda sala la qaado maantana ninka nagi baa la qaatay tol beelay ninka nabiga caayahay ujeeddada waxay ahayd ninkaa murtadkaa dowladdu inay qabato nisa inay qabato kabacdina laisku baabo hoogayo baayay tol beelay bay sugaato galaa reer hebel baa loo jeedaa war sacadow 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 alaysa minkum rajulu rashiid war nin mu'mina ma uusan ku jirin fircoon iyo raggiisii rajulu mu'minun min aali fircoun yaa ku jiri jiray yaktumu iimaana xataa mid iimaanka u qarso iimaankiisa qarsan ayaa ku jiri jiray war sacadow alaysa minkum mu'miniin yu'minuuna billaahi wa birasuuli war mu'miniin kuma jiraan miya war kuwa allah rumaysan kuma jiraan miya war kuwa laa ilaaha ila allahu muxammadu rasuulullahi rumaysan kuma jiraan miya war sacadow alaa tattaquuna allah war ma wiina ilaahay ka baqayn war shakadu ma ahan inaad la dagaalamaysaan almajerteeniya alcumar maxamuudiya aldaaroodiya maan war maaha farmaajo iyo fudaydkiisi aad sheegi jirteen inaad cayrsanaysaan maaha war maaha barira sheekadu war maaha afweynaya rejiimkii ilmaada hayaalow war maahan wallah uma wallah uma wallah maaha beesha saleemaan ood cayrsanaysaan war maahan war maahan war maahan waxaad cayrsan jirteen oo dhan war maaha dagaalkii biyo maal war waa nabiyullaahi muxammad sala allaahu calayhi wacala aalihi wasaxbihi wasalam war waa khayru khalqi illaah war waa khayru khalqi illaah war waa xabiibu llaah wa khatamu nnabiyiin wa rasuulki ilaahi sala allaahu calayhi wacala aalihi wasaxbihi wasalam war aaway culumadiinni war aaway dhalinyaradiinni war aaway ganacsatadiinni war aaway raggiinnii xoogga sheegan jiray war kuwiinnii daaroodka waxoog sheegan jiray maaya war kuwii waxoog sheegan jiray ma jarteen olgalkacayaal daaroodiyo aawaye war ma nabiyullaahi muxamed bay galkacaya noqotay meel lagu caayo war ma saldhigga kufriga iyo nifaaqay noqotay war beesha sacad ma saldhiggeedii ma waxay noqotay meel laa ilaaha ila allah calankeedii ka dumo meel rasuulkii ilaahay lagu jeesjeeso qul abillaah wa aayaatihi wa rasuulihi kuntum tastahziuun laa tactadiruu qad kafartum bacda iimaanikum wallaahi kaasi waa murtad kuwa qabiilka ku difaacayana waa murtadiin kufaara innahum kafaruu bacda iimaanihim wallaahi innahum kafara kuwa gaalnimada ku difaacayana waa kafaratun billaahi wa birasuulih soo qabta murtadka ka qabta dadka gaalka qabiilha ku difaacinina diinta ilaahay u noolaada diinta ilaahay u dhinta naf iyo maal iyo wax walbaba u hura diinta ilaahay haddaad tihiin mu'miniin in kuntum saadiqiin war farmaajo ma soo qabanayo war dawladdu ma soo qabanayso war dawladda siriq dambe loo dhigi mahayo sacadow ittaqullaah ilaahayuusa dhulka idinla goynine ilaahayuusa dhulka idinla goynine kuwa kaloo ma reexaan oo iyaguna nimanka shayaatiinta oo saxarada oo kufaarta oo murtadiinta asalka ku haysow ma reexaanow idinkuna soo saara war ma jeerteenow soo saara war dir
بيت الله ورهقي هلاك القدود بيا الله والقبيلة هلك أدقن دين تيله والله تقال من أعلم ذي واجور عين لا إله إلا الله محمد رسول الله دريرين القرآن كي والله دريرين الحجاب كي والله دريرين النقاب كي والله دريرين أكر كي والله دريرين أعضي والله دريرين أول كي سرقوا سروا القاب صلى الله توقتي وروحان وحان ومضى الله كغبت وردر يا مريحان يا سعد يا سليمان يا عير يا هدرا يكون ما يا هدرا يكون ما يا متشتن إلهي سبحانه وتعالى ومضى كغبت خب سبحانه وتعالى رمدك ومضى كغبت إله رمدك هنون هديك أنا ومضى كغبو إله رمدك ومضى كغبو إله النبي قال لك بحسن وايد إله أولياء الله لك بحسن وايد إله العلماء لك بحسن وايد إله القرآن كي يصلنا لكوي حمار سنا لك بحسن وايد إله قبلي حجابنا لك بحسن وايد إله ولا شكر كلامك بحسن وايد إله كغبر هرم دوم مضى إسلامك كغبو إله هرم دوم سامري وقومي إله سامري هك يا دوا هرم دوم يا هك هرم دوم كل كدوت برا سونا هاي إله كغبو خواص مضى كغبو يا رب سامري وقومي دين إسلام كواقومي إله هرم دوم واقع الدعوان يا هك الكدوت إله ولا كع الدعوان إله ما أنت النبي قابي مريسا عليه الصلاة والسلام أنا خير ولد آدم ولا فخر أنت الله أمي أنا خير بدن فأفعلنا ماهن نبي الله محمد بن مانتا يلو جسيا سيئة نبي الله محمد بن تنبوزق لقرع الليه ننقال مرتدى أوره يهور له مرتدى عم الدار لبه وياسور كسنت الله كان لواكنا محمد وراوي دادك دين توقيرون شريا هوي ورمسر مقالة جوكته ورمقبرة قالك أنتي وما قال لا لقبته وروا مرتدين تلقبته وروا ملعونين تلقبته ورددكم وين المسلم أهين ورددكم وين إلهي كيابين ورقبيل بين بيننا لوك راعية يا دارات إسكندرية يا هوية إسكندرية يا دير إسكندرية يا إساق إسكندرية والله وديني والوالان نهي والمسلمين بان نهي والأهل بان نهي ورقال كما الريحان إمارتي مرتد كأه النبي نبي هذا الشيء غني يا متك هذا قدر مرتدك والنبي نبي هذا الشيء غني يا كم ترتين مرتدك يا كم درتين مرتدك أولياء إنه ضول أبوه النبي أولياء ياي نبي محمد الله عاية ومعنا عن إيراع حرو بسرعة على موت على النبي إيراع ويمك نبي الله محمد بن نوشي عليه الصلاة والسلام إيه إيمان دون صدن مدول بالنبي الشيء غنيه على ماذا هل ويقى أنكو النبي نبدا الشيغانة يوحاويان سنة مسلمة الكذاب إياها دينا كو إلا متكا إنو نبي محمد أرتعاية إنو نبي محمد كتشاس شاسو إلي كان سلان قرآن بينا دينا يكويد مهيو سنحي لقى نبي محمد إلهي ما النبي سا قرآن كتشاس دينا سأيبنا وبر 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 قرآن كاقدي هيا ما أنت مركو أين النبي نبدا الشيطان نبي محمد أي عايان عليه الصلاة والسلام وردتك مسلم كاه وقبيالد يس قال يس قبيالد إذن قادم وقالك وركنو كلمة حلقة قويو ورد وردتك يا ويا مسلمين تاه وراوة بيشي أبر قدري حلاشاي وراوة بيشي سعادة إيمان كاه وإذن آوي ولتقوا الله تبارك وتعالى وردتك إنه قرمد والجهال باه الشيء والمرتدين باه ري وردت مولعيا لونستي وقبورا لونستي ورميلك وحجيا لونستي ولا تتقون الله والإله كيام سبحانه وتعالى ضديهم إلهي سبحانه وتعالى كيام ونبينا الدفاع نبينا عليه الصلاة والسلام دفاع هذه الله في دمعي الله سبحانه وتعالى يا القرآن كسكويري إن الذين ينادونك من وراء الحجرات أكثرهم لا يعقلون كوفون واقعي يا محمد أوكله قيلنا هيا كون واقعي عقل ما لبدن كون يا إلهي وحنودي ذي يا وحيا رب أدبت لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ورعبتين عدك رسولك ككريي لنا إلهي سبحانه وتعالى
ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. ورنبي الله محمد إلهي ما صرفي سبحانه وتعالى إلهي ما دورتي وحبيب الرحمن فاصبر كما صبر أولو العزم من الرسل أصبر سد أولو العزم ورسول الله أصبرين وكذا وأقوى الرسول يعني تلك الرسل فضلنا بعضهم على بعض رسول الذي أيها الرسول الله إلهي درتوين كلاسي أولو العزم أو شرف بدل يا وموسى وعيسى وإبراهيم وهديلك محمد صلى الله عليه وسلم ونوح خواصنا أولو العزم وأوفى لبدن نبي الله إبراهيم إيه نبي الله محمد عليه السلام إبراهيم أبو الأنبياء وأبيه نبياء the father of the prophets إبراهيم وخليل الرحمن the friend of الله تعالى إبراهيم الذي كسر الأوثان فجعلهم جذاذا إلا كبيرا له كبر بري السلام يضعون إبراهيم الذي تبرأ من قومه كبري نقول تركيز أدي لها كلمة هاي كبري نقول تركيز يا وكبري نقضي تركي وكبري نقضي يقال لماذا كتيرين إنا براء منكم ومما تعبدون من دون الله كفرنا بكم وبدا بيننا وبينكم العداوة والبغضاء أبدا حتى تؤمنوا بالله وحده الغاية أرأي عداوة بانغدا حيث حتى تؤمنوا بالله وحده يا وردتك آف السماوات كصوماليا وقال مدق قال مدق إلهي أمتها كغبت الصومالية قال مدق قبيلوني كدق الصومالية الله كغبته يا ربي حنوني أم أمتك غب يا رب يا ربي يا رحمن حنوني أم أمت الصومالية كغب قواس شرب لنا